السلام عليكم، شلونكم شباب؟ شو اخباركم؟ ان شاء الله بخير. رجعنا لكم فيديو جديد ومقطع جديد. طبعا هسه تقولون شلون بدر عباس، ماذا عباس صاحب على القناة هواية، فراح اخذ قناتي الي فخل نبدا بالمقطع. طبعا عباس هسه نايم. ها شنو؟ لك قاعد صار هنا؟ شو مبدل وماخذ تليفوني؟ ها شو اسوي هنا؟ قلت ما طول انت ساحب على القناة هاي، خلاص اول مقطع واخذ قناتك لي. ومن قال تاخذ قناة تيلي لك؟ ها؟ بينما انت ماخذ تليفوني وقاعد تصور، قررت اسحله. السلام عليكم، شلونكم شباب؟ شلونكم؟ ان شاء الله بخير. رجعنا فيديو جديد، مقطع جديد. طبعا انا هسه تقولون وين كنت كل هاي السحبه؟ طبعا تعودتوا اكيد شباب، والله ما عندي شيء وعندي هواي افكار هواي، بالسبع مقاطع قاعد اصورها، بس يعني والله ما لي واهس. فان شاء الله ارجع لكم سلسلة قويه. اليوم راح ينزل لكم ان شاء الله مقطعين وراح ارجع لكم. طبعا تعودتوا تقولون كذب وما شو، بس اكيد شباب اذا ما رجعت اعطي قناة اليحيى احذفها. فشنو هو مقطع اليوم؟ انه تحدي الضحك واضحة. فاني متاكد ما راح اضحك على نفسي، فراح اختبر نفسي. فجبت وياي واحد اكثر واحد يضحك بالبيت، تقول له شلونك يضحك لك. فقبل ما نبلش لا تنسوا اللايك والاشتراك، ويلا نبلش. بس قبل لا نبدا بالمقطع صلوا على محمد وآل محمد. ويلا نبلش. السلام عليكم مشاهدينا، اهلا وسهلا بكم في برنامج. نخش في الموضوع على طول، نخش في الموضوع. خليكم ويانا ويا هلا بكم. شهودة، وانت شنو اسمك؟ عباس. بالضيعة عباس. يا صفي عباس. رسالة. انا رجال ما اكذب يعني. والله قحل، يعني شو اسوي؟ قحل ما يضحك يا اخي. يلا يلا، 1-0، اوكي. لا اكذب ان شاء الله، الله يطقني بمايكي. صغير بعدك بالثالث، متأكد؟ شنو؟ هو ما مصدق بيا. بالثالث، متأكد يا صفوة؟ روضة. روضة، شلون يقول بالثالث؟ عبالة بالاول طلع بالروضة. ابغى يفهم، ابغى بالثالث. قلت انت. يا اخي تعال، انت ضحكت وانا ضحكت. يلا 1-0، اوكي 1-0. انك نشيد حافظ؟ مرحبا. مراحب، منو؟ ممكن نتعرف؟ شوي. حافظ؟ اي نعم. البستاني تراه في الصباح يعمل في انشراح، يقلب الأشجار ويخطف الأزهار، وحوله الطيور تعيش أو تطير، تلاعب الأغصان وتشد الألحان، ما أحسن البستاني يعيش في انشراح، وعيشته سعيد وجده مفيد. أحسنت، لكن الأنشودة مو هالقد. أردت المرة الثانية تحفظها زين، وإن شاء الله نلتقي بك، وشكرا جزيلا وألف مبروك على الجائزة. شنو اسمك؟ اقول لك ماشي عليك العباس واكو كفني. نورس. نورس، من نريد نعتذر شنو نقول؟ وانت شنو؟ شباب شكلها مقابلات. واحد كل مو إيه. 2-1 لي. تتغير قد ممكن واحد كل. إيه، يلا. انت ايش فين زعطوطك؟ روح بيش خمسة ملابس روحي. كل خرا. قلت له بالخير ما تخاف لا من امك ولا من ابوك. الخوف من ابونا ومن الله. شركة وطلع مثل خلق العالم تونس والقهوة. هاي والله بقلبي ميك اب، ميك اب اثنين لا ميك اب فيه ولا عم قلت لك اشرب البحر. والله شبيك عمي شبيك؟ قول يا الله. بس ما بضوج اليوم ما طلعت. لا ربا. ادري فستان ما عنده هدوم. انت فقر، بنطلون ما عندك تشتري، كاتك الوسخ. هذا هذا حضرت اليوم. هاي ابن غير هاي ما اسويها بصخره. كما تحب يصير جاهز. اقول لك شفت اليوم صاير نظيف، اليوم تيشيرت جديد. ليش بس هذا بنطلون ما كبير علي. عادي عادي اسمع بيدك يلا. بجامه بالفين، بجامه بالليل بالفين، هاي بجايم هاي. شفتوا؟ لا يا ما قلت لكم اسوي منتادة ملابس ابوه شافك شوف. Wait a minute. كبر 50%، 100%، 200%. وضح الصورة. Bombastic side eye, criminal offensive side eye. Do you understand? ما حاجة ولادي. اقول لك شفت اليوم صاير نظيف، اليوم تيشيرت جديد. ليش بس السلام عليكم. يجب مراقبة أطفالكم، راقبوا أطفالكم، أطفالكم جاي. السلام عليكم. طلع ايش قد؟ 4 علي 4-3 4 4-3 4-2 4-2. الله يطيح حظك يا ابني. بابا انت جالس تصدق هو خلق هذا كنت تصير هو يخرج. هذا استهتار. الله يطيح حظك، ولا كثر منطيق قاطي وزوجتك فيه. هذا من الطامره، هذا من الطامره، بس عبد الدين من الطامره. خير. ها حبيبتي ايش فيك تبكي؟ يعني على شنو؟ تخلي من ورا ابوك؟ ايش فيه ابو ما سوى شيء؟ ما سوى شيء مو؟ أصدر قط افتهمنا؟ اقول لك هو قال لو ما كنت تعرف السوق بيضة هسه اعطيك السوق فرنسيون وتطلعون. يعني شنو قال مو عارف بيضة؟ هاي شنو هاي؟ بيضة؟ يلا تعرفين؟ بيضة؟ ما اعرف بيضة؟ تعرف بيضة؟ تعرف بيضة؟ تعرف بيضة؟ اقول لك انت متأكدة من روح الزين؟ متأكدة متأكدة، بس شنو خاف انسى. انا نسيت. 5. شباب تحسبون ولا شوية بالمقطع وقعدت شوية ما يكفي. ها هي شوية. 4-4. واي 3 3 3 3 3 4. انا وجبتها لك. انت مو تعلم ما تحت الصم. ها؟ تحت الصم يا علم روحك شلون تفضل بنطلونك؟ اوه هسه جاهزين؟ شباب جتني خطة ببالي من نوع تضحك ابغى. والله وين ما يصير، والله ما يصير ما على الفيديو. بس مو كل شيء، بس وانا تضحك. اذا ضحكتوا حطوا like، ولا ما ضحكتوا حطوا اشتراك. هاي طاوله. Okay. وهاي بيضة. Okay. وهذا طباخ. Okay. عندي شلون تطقين البيضة. يلا. عليك. ولك يلا. فشلتونا قدام الله، قدام ربع الله، قدام النبي محمد. ما يصير هيك. اكفر كفره هسه، يقول ليش تكفر؟ شقد شفت ناس مدودة، بس مثلك ما شفت والله العظيم. ايه القرف اللي انا فيه؟ ابو دول يعني بشافك من شاف على الفيديو ايش فكرت؟ 5 مرات 6 مرات تنزل بنطلونك، شنو؟ ما عندك بنطلون تلبس بنطلون ابوك. صدق ايش قد؟ 5 5 3. يا اخي كيف انت بتضحك انت ترى قاعد شباب. نفسيا. شباب، عليكم الحكم، عليكم تكتبون بالتعليقات هاي ضحكات تنحسب لو لا، وش قد الناس. انا ما احسب، انتوا حسبوا بالتعليقات. ايه القرف ده يا جدعان؟ في ايه؟ ما يموت عليكم، ان شاء الله عجبكم هذا الفيلم. ما يموت عليكم، ان شاء الله عجبكم هذا الفيلم. ورنو بالزبرة بيها صارت حنينة ونسوي لها استقبال. يا اخي والله كافي، انا من يوم مستعد هو شلون قبلنا هالقد، شو السالفة؟ انا وزني يعني شوفوا البنطلون، يعني هو قدوته يلبس بنطلون ولا كبره سواء. okay شباب، لهنا وصلنا لنهاية المقطع، اتمنى عجبكم، like واشتراك. انا زعلان يا اخي، حسيت نفسي ما راح اضحك، طلع هذا اللي جبته على اساس هو يضحك اكثر مني، يضحك اقل مني. يلا حبيبي، حط like واشتراك، مع السلامة. سداد، عندك امتحانات سداد.